السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تو میزبان قاری محمد یونس سعیدی تو سارے دے بیٹھو یوٹیوب چینل سعیدی چینل اسلامک پاکستان سعیدی چینل اسلامک پاکستان دے ناظرین ہی ٹائم اساں موجود سے پاکستان دا ایک عظیم علاقہ محبوب علاقہ اور کوٹ مٹھن دے قریب 5 ند دریا دے ہوتے تے میں بھی سیر کیتی ہے تے اپنے سعیدی چینل اسلامک پاکستان دے ناظرین میں تاکو بھی ہی علاقے دی سیر کرا دیواں۔ بالکل میں ہن قریب کھڑا اے دریا تو سارے دے بیٹھو اور بالکل اے 5 ند دریا ہی کو سیندا کیا ویندے تے میرے سامنے سعیدی چینل اسلامک پاکستان دے ناظرین اور بے نظیر اے پولے تے جیری کوٹ مٹھن اور زہر بیر کو آپس دے اندر ملیندی ہے۔ یہ تساں حسین منظر دے بیٹھو یوٹیوب چینل سعیدی چینل اسلامک پاکستان تے سعیدی چینل اسلامک پاکستان دے ناظرین یہ دریا دا حسین منظر ہے اور یہ منظر تو کیویں لگے ساری ہی ویڈیو دے اندر ضرور کمنٹ کرے سو، لائک کرے سو، شیئر کرے سو۔ اگر سعیدی چینل اسلامک پاکستان دے سبسکرائبر نہیں بنے تو جلدی سبسکرائبر کر گنو، بیل آئی دے بٹن کو ضرور کلک کرو تاکہ روزانہ دی نوی آمن والی ویڈیو آپ کو جلدی مل سکے۔ یہ کوئی نوجوان کھڑے ہیں تعارف کریں دوں، یہ نوجوان کتوں آئیں اور انہیں نوجوان کا تعارف کریں دوں۔ السلام علیکم، کیا حال ہے بھائی صاحب، ٹھیک ہو؟ ہاتھی لاؤ جاؤ بھائی صاحب، کتوں آ جاؤ؟ جامپور تو ماشاء اللہ میرا گھر بھی جامپور ہے تے یہ سارے دوست بھی جامپور تو ہیں تے ماشاء اللہ یہ دریا دی سیر کرنے تو سب بھائی سب ہاتھ ہلاؤ چاہے۔ کیا نام ہے سی؟ جامپور تو جی جامپور تو پتہ کیا نام ہے سی؟ معین الدین بھائی صاحب کا نام جی خضر۔ یہ ماشاء اللہ دوست اب آپ جامپور تو ماشاء اللہ سیر و تفریح کریں ہوئے انجوائے کریں ہوئے اللہ تعالیٰ انہیں دوستوں کو سلامت رکھے، با کرامت رکھے۔ سعیدی چینل اسلامک پاکستان دے ناظرین ساری آج دی ویڈیو تک کو کیویں لگی ہے لائک کرے سو، شیئر کرے سو، کمنٹ ان کا جواب ضرور دے سو۔ اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سعیدی کو اجازت، اللہ حافظ، تھینک یو سو